تعلمون يا أساطير أنني سجلت الحلقة 29 في نفس الوقت. استمتعوا بالمقطع. هيا بنا نكمل رحلة شمبالا. هيا. ايه نحل اللغز ونعم اوه شيت صوت الزواء رجال رجال زارفيت قادمون شيت ايه الكلاب كي اخذنا كراهين الكلب حق زارفيت I should have killed you myself when I had the chance. Not a mistake I will make twice. Failed. I'm sure you're gonna tell us. Because they had the will to do what other men would not. قاتل الرهينة بنفسه. Passion is the enemy. Mercy defeats us. Now, unless you wish to test me still further, you will drop your weapons. Do it. الكلب. Kick them away. So. You have tested my will. جابوها كراهينة. Get your hands off me. Now, one we will use as a lesson, and the other we will use as incentive to cooperate. You choose. This is bullshit, Nate. Yeah, don't play into his game. You want my help, you let them go. This is not a negotiation! Who would you sacrifice, and who would you save? What, this one? You want to save this one? Or maybe this one? Hmm? You know what, enough of this shit. All right, quit the theatrics. I'll do what you want. يهددنا انه سوف يقتل كلنا ان لم calm down. يهددنا انه سوف يقتلنا كلنا اذا لم نحل له اللغز فحلنا اللغز هيثم asswipe. Give me your lighter. ايه نار زرقاء ايه حنجر ذهبي دخل ايه دخل حنجر و فتحت البوابة في لغز اخر في ممر What is this? How should I know? Find a way across and fix it. And take him with you. Maybe this time it will be done right. So far, it's my kill بالخالف. Don't try anything clever. ما ادري صراحة لين راح نذهب. After you. Backstabbing. يا كلب. Big man with that gun, aren't you? هيا بنا لنقل نحو مدينة شمبالا. Try to keep up. I'm keeping up. I'm letting you go first. ايه بوست بادي بادي هير وي جو اوه لوك اوت اتس ا ستونز ثرو رايت يس هي سوري از ذات بلوكينج يور باث جلاد يو فايند ذس سو فاني سوري اباوت ذات جريت واتس رونج ميت شوف انا طلع النفس فيه الكنز هذا
See, you should have more faith in me, chum. There you go, sweetheart. Get ahead of me. Go on. لنا موعد قريب عندما أقتلك وأقتل أمك وأقتل زربة شبلن. نخرج من هنا. أوكي وننتظر الكلب أن يوصل. جاي سنفتح الباب. ضرب لنا الخائن. هيا. Let's open it up. Here's another door. Okay. So what do you have to do? What do we have to do? Just wait here. Finally. Come on, make yourself useful. وحوش أسطورية تنتظرنا هنا هي في حلقة النهاية. ولكن بشر ذو قدرات او مهارات حقته. واو شمبالا. واو كي هذه مدينة شمبالا. هذه المدينة التي كنا نبحث عنها من أصل ووصلنا لها إن شاء الله راح نكمل تختيمها في حلقة اليوم. Now you have been a thorn in my side for far too long. سوف يقتلنا الكلب أنا. On your knees. Hey, Zorn. We had a deal. I do not suffer traitors. Oh, right. So I suppose you know exactly how to find stone then. Won't be needing me. Hey. Thanks. On your knees! What is this? What? Whoa! What's Dolly? Where's Dolly? Where are your balls? Oh! هذول هي نفس البشر اللي في نفس الوحوش تقريبا. هيا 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 شكرا للمحليين لمدينة شمبالا. السلام عليكم. You okay?
أسرع أسرع. Sap is flammable, just like the resin we found. Oh, great. Little warning next time, maybe. Push it. Yeah.
جدا من معرفة جميع الأشراف. وهذا هو المعبد أو ماذي اللعبة اليوم. Oh shit! Get down! There's guardians down here too. Tree of life. Okay, hold on. Now you've lost me. This tree. No. That tree. Okay, هذا هو الشجر. ولا There he is. Lazarevich. هذا هو ليزارفيتش من الكلب. You really want to wait around and find out? Bravo, shut up. Flynn! Well done. Flynn? Jesus. Oh. Ooh, what's the matter, mate? Kill, kill. Disappointed Lazarevich beat me to it. I'm afraid you just missed him. I don't think they're the wuhush. I figured I'd stay behind. The original ones killed him. What are you talking about? Maybe that's what old Zoran wanted. I thought he might have been. He's cleverer than he looks. Well, we can still stop him. Elena, don't. No, we can help you. Sorry, love. This isn't a movie. Jade. And you're not the plucky girl who reforms the villain and saves the day. It's just not done like that. Flynn, listen to me. Oh, قنبلة. سوف يرميها علينا. Oh, الكلب سوف يفجر نفسه. لا. Shit. No. لا. Have
كهي الحين العثورة على ليزاروفيتش ما قاتليها ابن الكلب. رحنا فيها يا شباب، الله يرحمنا. استيقظ من جديد ورحنا فيها الى الملتقى يا شباب. في ذمة الله. اوه لما ظن اني اقدر افجره هذه. نعم على ما ظن اني استعمل استراتيجية. اوه ابتعد عني يا ابن الكلب. اضرب امه، اضرب ام، ابتعد عني ابن. اهرب شيت. اوكي سوف استعمل استراتيجية كريستيانو رونالدو سوي المهرة الاسطورية من نايف ضيق والمدافع الاسطوري لزاروفيتش. اوكي فجر امه. وانو ذا كلب فجر امه. كريستيانو رونالدو سوي فجر امه سوي. اوه هيت قادم الينا فجر امه سوي. يا اخي ابتعد عني يا ابن الكلب، ليش لاصق فيه؟ اوكي نعم يا ابن الكلب. اوه عصب علي. اضرب امه واضرب امه. اوه شيت هبدني على ارض ابن الكلب. كيف بدا ياثر هي. فجر امه ابتعد عن امي يا ابن الكلب. ابتعد عني يا كلب يا ابن ال... فجر امه وارب. اهرب اهرب. ابتعد عني يا ابن الكلب. شت فيز نايثن. فين ابن الكلب؟ اوه شت ابتعد عني. ولا كيف لك هل كيف فجر امه؟ كيف فجر امه؟ سقط يا ولد يا ابن الكلب. اهرب. اوه شيء ترمي علي قبول لي. ايه ترمي علي قبول او كل هذه. يا روح امك يا ابن الكلب. ابتعد عنه فجر امه.
شوف عليه، لا لا اكل هذا، انت سوف تاكل المعدنوش، راح تاكل الفيس مع الماكلة، راح تاكل مطلع ان شاء الله وربي نرضوك. الهربة تهلك هنا على والديك، فقط بطهر يا الهربة. سيدي بتايد عنه فات يا ربين مون يا اوكي فجروا فجروا يا الصب علي الصب علي فجروا الهروب من هنا لكي نعثر على المكان الخروج الغثيث. عصب علينا الواد، عصب علينا. اوه شت اوكي فجرتوه اخيرا، فجرنا امه من الكلب، صار بيت من الكلب. وات يا كلب. I am a monster. Yeah, but you you're no different from me, Drake. Yeah, you are a monster. How many men have you killed? How many just today? That's it, boy. No compassion. No mercy. Do it! No. You don't have the will. Maybe not. اوه يا هم سوف يقتلونك بدالي. السلام عليكم، خذوا امه، خذ هبدوا هبدوا عليها. اين المكان ويا الهرب؟ اين اللحاق بإيلينا وكلوي؟ هيا نيثان. هولي شيت، فينهم فينهم دول؟ هيا نيثان اقفز، اسرع اسرع، هيا نيثان اقفز. اوكي المكان ينهار بكل حتته، اقفز اقفز. ووهو اوكي، هيا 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 اقفز اقفز اقفز. هولي شيت. انتبه وراك. اوه هبدوم انا. اوكي سوف يضرب فيها. اوكي اطلق علينا. موت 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 موت. دعا كلوي وش انا يا ابن الكلب. اوكي هبدوم. اوه شيت انا اللي اوه شيت. هيا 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 خرجنا من هنا. كيف هدنا الى القرية؟ تنزل كيف حالك؟ كيف هدنا الى القرية؟ تريكلا شفر كنالا قابوتي غيري دوجي تشي. Well, look who's not supposed to be out of bed. He's a lousy bitch. Charlie. Stubborn as all hell. I'm not stubborn, I'm just restless. So, no giant sapphire. Once again, no. And you're sure?
Yes. Wait, Chloe. See you later. هذه قيادة شيفر. I think he did. في حل في الحلقة السابقة. Yeah. أو في الحلقة الثامنة. So where do we go from here? Sunny out. You were bawling. Wasn't Sunny? You were unconscious. Whatever. I kept your tears in a jar. Have proof? I'll give you 5. That's it. وهنا تنتهي. وهنا تنتهي ونودع السلسلة الأسطورية اللي تعبت عليها جدا. Uncharted 2 Among Thieves. السلسلة الأسطورية اللي تعبت عليها القناة ونزلت لكم السلسلة الثالث وهذا هو الجزء الثاني. وراح نظن يمكن نسجل لكم Uncharted The Lost Legacy أو Uncharted 4 لعبة. هذا كل ما كان عندي في هذه السلسلة الأسطورية. السلام عليكم ورحمة الله وبركاته. وأخي يودع هذه السلسلة بتششع عظيم.